سب مکران چاروکاں چہ پسنی ءَ من سجاد محمد علی۔ اچو کہ شما سرپد ئے، بہادر بشیر پسنی ءِ نندوکیں بچکے سئے چار روچ ءَ پیسر گار ءُ بیگواہ کنگ بوتا۔ ایشی فیملی مردم اتکاں پسنی زیرو پوائنٹ بند کتا۔ دانکہ زی سجیں روچاں نشتگاں، دانکہ دوشی سجیں شپاں نشتگاں، مرچی دومی روچے نشتگاں۔ اے گوشگایاں کہ مئے کرا سرکاری کوئی بھی مردم مرچی انگت تک مذاکرات ءَ نیاتکا۔ ما تا وہدی نشتگیں دانکہ مئے بچکا، مئے براتا، بہادر بشیر ءَ دانکہ نیاراں، ما تا وہدی نشتگیں پسنی زیرو پوائنٹ ءَ۔ اے حوالہ ءَ بیا اشانی فیملی مردماں گوں گپ ءُ رپ کنے، جست کنے، آ بارے چے گوشاں، آیانی گپ چی آں۔ السلام علیکم۔ من ساحل بشیر احمد، بہادر بشیر احمد ءِ کستر برات آں۔ جیسے کہ شمارا معلوم ہے، چار روچے مرچی منی برات بیگواہ کنگ بیتا، لاپتہ کنگ۔ او ما دوشنبے روچا 24 تاریخ ءَ اتکگیں دھرنا، اسسٹنٹ کمشنر آف پسنی اتکگا، ایشاں مذاکرات کو، گڑا استیں مذاکرات لکھت ریٹن شیپ ءَ، اور ایشاں استیں سگنیچر ہم کتگ۔ ہمے انگا مئے کرا استاں گوں۔ او دوئیں روچ کہ پورا بیتگاں، ایشاں فون کتگ، گوشی انگا لہتے روچ لگی، انگا لہتے روچ لگی۔ مارا ہم شوق نہیں کہ ما بیائیں گرمیں جلا انگو وتا خوار و ذلیل بکنیں۔ ما اتکگیں مئے براتا مطلب بیاراں۔ اے دوئیں روچانی توکا استیں مذاکرات واسطہ کس نہ۔ ما پہلا گوشت کہ مارا مذاکرات نہ، منا وتی برات لوٹی۔ مذاکرات استیں، ایشاں ہما روچی کتا، ما ایشاں دیستا، اے وعدہ خلافاں، اے بے زباناں۔ اگر ایشاں زبان بوتگا، گڑا اے استیں زبان سرا اوشتاتگ اتاں۔ نی ما مذاکرات نہ لوٹیں، مارا وتی برات۔ السلام علیکم۔ انچو کہ شمارا معلوم ہے، بہادر بشیر یک اسٹوڈنٹے بیتا او منی برات ہے۔ بہادر بشیر کراچی ءَ چہ ادا اتکا وتی عید ءِ چھٹیانی منائینگ ءِ واسطہ۔ بہادر بشیر ءَ را چار روچ پیسر چست کنگ بیتا او ما اینگو اتکا زیرو پوائنٹ ءَ دھرنا داتا، ہمے بابت ءَ کہ مئے برات ءَ بازیاب بکنے، بے گناہ، بے قصور یک اسٹوڈنٹے ءِ چست کنگ ءِ بلاہیں گپے۔ گڑا ما دھرنا داتا، انچو پسنی ءِ انتظامیہ، اے سی صاحب اور ڈی ایس پی صاحب اتکا مارا آسرا داتا، صرف دو روچ لوٹتا او دوشی دانکہ سرجی شپ ما ہمدا گوازینتا، صبحیگینی ما ہمدا دانکہ دھرنا داتا نشتگی دنیگتا کہ مئے کرا پسنی انتظامیہ وغیرہ کس بھی نیتکا۔ او نی ما مذاکرات بھی نہ لوٹیں، ما بس وتی براتا ڈائریکٹ لوٹیں۔ ما لوٹیں کہ مئے براتا بازیاب بکناں اور تب تک مئے ریلی جاری ہے جب تک مئے براتا نیاری۔ سرکار ءَ بھی اے چیز لوٹی کہ باقی عوام ءِ بارے ءَ بھی سوچ بکنت، اے گاڑی والا، اے سامان والا، اے چیز والا درس بھی مئے پجی انچو زیگینی نشتگ۔ تب تک بھی ما راہ ءَ ادا پچ نہ کنیں جب تک مئے برات بازیاب نہ بیتیں۔